اوكي، ازيكم شباب؟ عاملين ايه؟ يا رب تكونوا بخير. معاكم محمد حسام من قناة توب، ورجعنا لكم فيديو جديد. والنهاردة ان شاء الله هنخلص الاطار السيارة او اطار العربية، وطبعا ده الجزء الثاني. وطبعا لو عايزين تشوفوا الحلقة الاولى او الجزء الاول للعمل الاطار ده هتلاقوه في الديسكريبشن تحت، او في دايرة الوصف، او في الدايرة اللي فوق. وطبعا دورة تعلم برنامج بلندر هتلاقوها في الديسكريبشن. وطبعا قبل بداية الفيديو متنسوش تعملوا سبسكرايب وتفعلوا الجرس وتعملوا لايك وتوصلوا الفيديو ده ل 30 لايك ان شاء الله. ويلا بينا ندخل على الشرح.
close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go, through the wastelands, through the highways, and on we'll go. On we'll go, finding life along the way, melodies we haven't played. No, I don't want no rest, echoing around these walls, fighting to create a song. I don't wanna miss a beat. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go, through the wastelands, through the highways, and on we'll go. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go, through the wastelands, through the highways, and on we'll go. واخيرا خلصنا مشروع الاطار المعدني بعد تعب كبير جدا في عمل المشروع ده. طبعا لو عايزين اعمل اي مشروع ليكوا تستفيدوا منه اكتبوا لنا في التعليقات اسفل الفيديو. وشكرا كمان على وصول الجزء الاول من عمل اطار سيارة البي ام دبليو 25 مشاهدة و4 معجبين. فشكرا ليكوا على كل الدعم اللي انتوا بتعملوه. فما تنسوش تعملوا لايك وشير وسبسكرايب وتفعلوا الجرس عشان يوصلكم كل جديد، وتوصلوا الفيديو ده ل 30 لايك او اكتر من 30 لايك اللي تقدروا عليه. وطبعا اشهد ان لا اله الا الله، اشهد ان محمد رسول الله، استغفر الله واتوب اليه، والسلام عليكم ورحمة الله وبركاته.